السلام علیکم، من عرفان وحید، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ انچو کہ شما زانے کہ باز روچ بی کہ من وتی چینل ءِ توکا ہچ وڑیں ویڈیوز چیز شیئر کنگا نہ آں۔ آئی ءِ وجہ اش انت کہ من تقریباً 2-3 روچ بی، یعنی تقریباً 10-15 روچ بی من حالت سفر ءِ توکا آں۔ اور مرچی ما اتکاں دشت ءَ، اتکگاں وتی مہلبیں ہلک ءَ اور وتی اسکول ءِ چارگ ءَ کہ ہما زمانگ ءَ ما ادا ونتہ، تقریباً 2012، 2011 ءِ ٹیم ءَ کہ منی وتی اسکول بیتہ، دلسر اسکول۔ ما مرچی اتکگاں ہمدا چکرگ ءَ، گڑا ما لوٹاں کہ شمارا اسکول ءَ پیش بداراں، چونکہ پیسرا مئے زمانگ ءَ چو نہ بیتہ، انی نوکیں کمرہ، نوکیں چیز بستگے۔ گڑا پارٹی بیائے منی ہمراہ بے، سیٹ بیلٹاں بندے، بس چارگا بے۔ درست من گنے رے، چیا پریشان ہے؟ گڑا پارٹی، آ ٹیمی کہ ما وانگا بیتگاں، خالی مئے کلاس بیتا، یکیں کلاس کہ ما ونتا، آ دگہ نوکیں کلاس چیز میز انی پدا بستگ انت و تیار کتگ انت۔ اے ہمے درچک بیتا کہ ادا مئے گھنٹی ٹنگتا بیتا، کلیر ءِ یک سارتیں ساہگے۔ واہ یار۔ آ دور ءَ کہ ما ونتا، اے کاپر واجہ بیتا 3 و 2 مئے کلاس ما ونتا ہما ٹیم بی۔ اور اودا کہ آئیں آ کلاس بستگاں، اودا بھی یک کاپرے بیتا۔ انی چونکہ آ کاپر کروتکے، بلے اے کاپر مئے کوہنیں زمانگ ءِ وانگ ءِ جاگہ بیتا، کلاسے۔ و اے کہیر بنا استے آپ ءِ ڈبک ڈولک اے بیتگا، ما ہمدا آپ وارتا۔ اور اے کہیر کرا انگا من یات ایں کہ ما گونڈوانا سبق ہم جست کتا اے کہیر بنا۔ اور اے مئے واجہ بیتا 3 و 2 ءِ کلاس۔ اے اسکول ءِ مئے تحصیل کہ آ زمانگ ءَ مئیگا اے بیتگاں پیسرا، بلے یکے اے کلاس کہ بنائینتا، اے نوکینے و باقی اے نوکینا۔ اے آ زمانگ ءَ مئے باریگا نہ بوتگاں۔ اے نوکینا۔ اے کہیران بنا موٹر سائیکل اے بیتگاں پارٹی ءَ۔ اور اے ساہگا ماسٹر موٹر سائیکل اے بیتگاں۔ اے ہما زمانگ ءِ چات، مئے باریگاں چات نہ بیتا، مئے باریگاں ما آپ آورتا، اے پشت بازار ءَ چہ ما آپ آورتا۔ آئندہ چہ اے گلی ءَ چہ شتگیں، آنگو لوگ ءَ چہ پشت ءَ، ہمودا چہ ما آپ آورتا۔ اور اے نوکیں اے یک چاتے جتگے کہ پائپے پر کتگے۔ سہولتیں بھائی، سہولتیں، مئے باریگاں ہچ نہ بیتا۔ وشی کہ عامر نشتہ، واجہ عامر نگوری صاحب کہ منی ہمراہ انت، شما گپ نہ جناں، بلے من پیش دار گوں، خالی مردم بزاناں کہ عامر نامیں مردمے بلہ زندگے۔ گڑا اے ایشی نشتہ، اے بھی یک نوکیں کلاسے انی اڈ کتگے۔ انی بھائی سرکار ترقی داتا، اڈ کتا شریں کہ گونڈوانی باندات شر بینا۔ ہاں، بس چاراں کنے گڑا دل سرا بئیگا۔ او اے کہیر ہم یک تاریخی کہیرے کہ ایشی چیرا مئے بیتا کچی ءِ کلاس، اے کلیرے ہم بیتا کہ کلیرانی برتگے جاگہ آئی گارا۔ اے مئے کچی کلاس بیتا و آ کاپر 2 ءِ 3 اور آدیما کاپرے بیتا۔ پدا آئی توکا پہلی ءِ پدا آ کلاس تہا مئے ہما کہ چار ءُ پنچ کلاس بیتگ۔